السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں دے ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال وی فی الحال تاں اچھیاں خبراں آندیاں پئن۔ تاں اڄ اساں کوشش کیتی ہے ݙینہہ دا اپڈیٹ کرݨ دی، لیکن ساݙے کول نہیں تھی ہئی۔ تے میں کہ کافی دوست انتظار دے وچ ہوسن تے ویڈیو جیڑھا نا شیئر کر چھوڑوں۔ تاں اڄ وی کمی آئی ہے ریٹ دے وچ، مزید وی فی الحال ݙسیندے پئن کہ صورتحال مزید وی اڳاں تے وی بہتر تھیسی انشاءاللہ۔ تاں اڳلے جیڑھا ہفتہ آندا پئے اوندے وچ زیادہ ریٹ کم تھیوݨ دے انشاءاللہ امکان ہن۔ فی الحال جیڑھی پوزیشن نظردی پئی ہے تاں ایویں سمجھ جمعے توں بعد جیڑھے نویں ریٹ آسن، ٻہوں ہی کم آسن۔ ہک تاں لونجی دا تقریباً مال جیڑھا نواں آسی ہیمو 6 دا، اوندا ݙسیندے پئن کہ تقریباً 63 روپے دے قریب مال آسی، تقریباً جیڑھا ہفتے کوں سیل تھیسی، بکنگ تاں کریندے ٻیٹھن۔ تاں فی الحال جیڑھی پوزیشن ہے پئی، حالے ڈاؤن والے پاسے ویندی پئی ہے۔ تے تقریباً وی صورتحال، ایل سی وی کھل ڳئی ہے، سارے دوست پچھدے پئے ہن کہ ایل سی کھلی ہے یا نہیں کھلی، او ایل سی وی کھل ڳئی ہے۔ تاں مال بالکل ہی فری آندے پئن۔ تاں جس ویلے مال فری آسن، تاں اڳے وی مال فری ہن، بس تھوڑی میں شارٹیج انہاں خود کیتی ہے، تاں اتنی شارٹیج کوئی نہیں تھئی۔ تاں مزید توقع ہے کہ ریٹ مزید بہتر تھی ویسن، چنڳے بہتر تھی ویسن۔ فی الحال جیڑھی صورتحال کھڑی ہے، اوندے نال تہاکوں وی ݙسینے اڄ دی۔ تاں مزید وی توقع اے ݙسیندے پئن کہ مال دی جیڑھی پوزیشن ہے کہ پہلے والے سابقہ ریٹ توں وی کم تھیوݨ دا امکان ہے، نہیں تاں اوندے تے آ ویسی تقریباً اڳلے ہفتے دے وچ ریٹ دی جیڑھی پوزیشن بݨدی پئی ہے۔ تاں اس ٹائم جیڑھی اڄ دی صورتحال رہ ڳئی مارکیٹ دی، اوندے نال تہاکوں ݙساواں چا کہ لونجی ہیمو 6 دا اڄ دا جیڑھا ریٹ رہ ڳئے 64.5 روپے پر واٹ۔ اور ہیمو 5 دا جیڑھا ریٹ رہ ڳئے، او رہ ڳئے 63.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی کینیڈین این ٹائپ the جیڑھا مال ہے پیا، ڈبل گلاس بائی فیشل آندا پئے، تاں او 67 روپے پر واٹ، اور جنکو این ٹائپ the مال ہے جیڑھا، او 68 روپے پر واٹ۔ اور اے وی تہاکوں ݙساواں چا کہ جیڑھا این ٹائپ the مال آندا پئے کینیڈین دا، او ہے 595 دے وچ۔ تاں باقی جیڑھا ہے جنکو این ٹائپ the, او آندا پئے 80 تے 85 دے وچ۔ تاں کینیڈین دا جیڑھا ہݨ مال آندا پئے، او آندا پئے 595 دے وچ۔ تاں اوندے امپیئر وی اتنے اچھے نے نہیں کہ what the وی گھاٹا وادھا کوئی نہیں۔ کافی سارے دوست اے وی آہدن کہ بھئی بعض اوقات سٹیکر نال زیادہ نہیں، لیکن سٹیکر زیادہ نہیں ہوندا۔ جتنے what اتنا زیادہ ہوندن تاں اتنا اوندے امپیئر وی اچھے ہوندن اور وولٹ وی اچھے ہوندن۔ تاں او وی میں کوشش کریساں انشاءاللہ ویڈیو تہاکوں بݨا کے میں کریساں، جیڑھا 575 واٹ ہے یا 585 واٹ ہے یا 565 واٹ ہے، بھئی ایندے چ جتنا واٹاں دا فرق ہے اتنا وولٹ امپیئر دے وچ وی فرق ہے۔ تاں باقی ہے تہاکوں ݙساؤں چا جے اے دا مال، جے اے دا جیڑھا مال ہے پیا، اوندا اڄ دی جیڑھی پوزیشن رہ ڳئی 58 روپے، 57 روپے رہ ڳئی ہے۔ تے باقی ہے او کینیڈین پی ٹائپ، اوندا وی 59 روپے، 59.5 روپے اڄ the rate رہ ڳئے۔ تاں باقی ہے جنکو پی ٹائپ، اوندا وی ریٹ جناں 60 روپے اڄ دا رہ ڳئے۔ تاں باقی ہے سوگو، سوگو دا وی اڄ دا جیڑھا ریٹ رہ ڳئے، او وی 60 روپیہ رہ ڳئے۔ تاں باقی ہے ایندے توں علاوہ انوریکس، انوریکس دا وی سارے دوست پچھدے رہ ویندن۔ تاں انوریکس جیڑھا ہک ہے پرنٹ والا مال ہے، انوریکس دا ݙو ورائٹیاں ہن، ہک ہے بغیر پرنٹ والا۔ جیڑھا پرنٹ والا مال ہے پیا 550 والا، اوندا اڄ دا جیڑھا ریٹ رہ ڳئے، او 63 روپے رہ ڳئے۔ کیونکہ ساݙے کولوں نا آپ کنے مال کوئی نہیں ہوندا، تاں اساں وی کہیں ٻئے کولوں اوندا یعنی کہ پتہ کر کے جیڑھا ریٹ ساکوں ملدے تاں اساں تہاݙے تے شیئر کریندے ہیں۔ بعض اوقات ایندے چ رد و بدل ہو سڳدے، بعض اوقات اتے یا تلے۔ تاں باقی ایندے توں علاوہ وی کافی مال ہن پئے۔ میں باقی جیڑھے او ݙوجھیاں کوالٹیاں والے مال آندے پئن، میں انہاں دی ویڈیو بݨیساں، جیڑھے لو کوالٹی والے مال ہن جنہاں دے ریٹ گھٹ ہن پئے اے گریڈ دے، تاں میں انہاں دی ولا جلدی انشاءاللہ ویڈیو بݨیساں، شیئر کریساں تہاݙے تئیں۔ تاں انشاءاللہ ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔